شب معراجا بہ چشمان خود دیستا تو۔ چی دیستا؟ اے جبریل، تئی سرحد و تئی عزت و تئی بلندی اور تئی شان ہمودا کہ روتی درجہ کٹی ختم بی، منی محمد درجہ چمودا شروع بیتی۔ سبحان اللہ۔ ہمودا اے جبریل، تئی تمامیں درجہ کایاں ختم بینتی اور ای ترا آرڈر نیستے کہ یک میدی کساس دیما قدم ایر کت نہ کنے۔ ارے اودا تئی سرحد ختم ایں، منی نبی محمد سرحد شروع ایں۔ عزیزان محترم، اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ اے بلبلان گوشہ گلزار احمدی، اے عاشقان روی جمال محمدی، اے طالبان دید جمال محمدی، صلوا علی محمد و آل محمدی۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ عزیزان محترم، اللہ رب العزت فرمان کنتی، اے نبی محمد، پرچے فکر مندے، پرچے غم کنے؟ اگر دنیا ءِ قانون اشیں کہ اگر یکی آرا ٹھیکیداری آرا یک سڑکی دیگ بیتا کہ تو 60 والے سڑکا اڈ بکاں، اور اگر آئی ہمیں 60 وال، 60 والے سڑک آرا اگر آئی توکا 50 وال خراب کو، 55 وال خراب اڈ کو اور دیگہ 5 وال شر اڈ کو، حکومت وقت آئی تمامیں گویا کار را ردی کنتیں، یک ٹکے نہ دنتیں، درو ضائع بی شو۔ لیکن بلکہ چی، اگر آ پنچ گویا کہ پنچیں وال یا پنچیں میل، ہما پنچیں میلانی توکا اگر آ یک میل خراب بکاں، 4 میل شر بکاں، ہمیں یکیں میل خراب یا چاریں میلانا بھی وتی گوما تباہ کنتیں، آئی را ٹھیکہ پیسہ نہ رسی کہ تو پرچی خراب کتا۔ لیکن اے امتان محمد، 26 روچ رمضان اگر ضائع کتگاں، 26 روچ اللہ فرمائنی، اگر تئی امتا ضائع کتگاں، اے سئے روچ اگر کمر ہمتا ببنداں، توبہ بکناں، من تمام رمضان غلطی قصورانا معاف کناں۔ بیائے منی عزیزاں، بیائے او خواب غفلت توکا رمضان ضائع کنوکاں، لاتیا پہ جوا وقت خراب کو، لاتیا پہ سینما وقت خراب کو، لاتیا پہ خواب غفلت توکا وقت خراب کو۔ ارے خدائے بندگاں، آگاہ ببیتاں کہ رمضان روگئے۔ اے دوئیں سئیں روچانی توکا وتارا اللہ نزدیک بکنے۔ شپاں بگریوے، روچا آہ و زاری بکنے، قرآن دیما بکنے، توبہ و استغفار بکنے۔ اللہ رب العزت وعدہ ایں کہ اللہ تبارک و تعالی ودی کہ رمضان رخصت بیتیں، پروردگار ذوالجلال مئے گو شمئے گناہ معاف کنتیں۔ تو عزیز محترم، اے شب قدر، سبحان اللہ، چی اندازہ بکنا، اللہ رب العزت اے شب توکا فرشتیان آرڈر دنت۔ اے رحمت فرشتیاں، مرچی چیا آسمان سیلا کنگا ہے، مرچی ایر کپے زمینا۔ شما شگان جتا بیتا اور گشتا بیتا کہ أتجعل فيها من يسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك۔ قال إني أعلم ما لا تعلمون۔ اے فرشتے، شمارا یاد ہے وقتی کہ من لوٹت کہ آدم آرا پیدا کنا، شما گوشت کہ اے پروردگار، آدم پرچی پیدا کنا، اے خونریزی کنا، اے فساد کنا، اے جھگڑا کنا۔ اے اللہ، اگر تو عبادت واسطہ وتی شانہ پیدا کنگا، پروردگار، ما بستیں تئی صفت و ثنا بیان کنگا۔ او من شمارا جواب چی دا؟ قال إني أعلم ما لا تعلمون۔ من شمارا گو کہ اے منی گویا فرشتیاں، آ ہبرے کہ من زانا شما نزانے۔ آ چیزے کہ انسان توکا ہست، شمے توکا نیست۔ شما نزانے کہ گناہ چیے، شما نزانے کہ جرم چیے، شما نزانے کہ شمارا من پیدا کتا ہمے نمونہ ءَ کہ شمے توکا قوت شہوت نے، قوت غضب نے، شما گناہ کت نہ کنے، شپ روچ تسبیح و تہلیل کنے، لیکن آ بندیانی توکا قوت گناہ بھی من ایر کتا، گناہ کنا، لیکن مرچی شپا برو بچار کہ سجدہ کپتا گریوگایاں گوشاں مولا مارا معاف بکا، مولا مارا ببخش۔ بچارے، اے رنگا مرچی بروے بہ چشمان خود بگندے، فرشتہ ایر کپاں جالا، حالتا گندا، لاتی گریوگ ایں، لاتی دعا ایں، لاتی نماز ایں، لاتی تلاوت ایں، فرشتہ سگت نہ کنا کایاں گلاش کنا شمارا کہ مبارک بی بی۔ تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربهم من كل أمر سلام۔ ارے یک زمانے انچی ہستے کہ تو برو دگری ءَ سلام بدے، ارے مرچی فرشتہ تئی سلام ءَ پیداگاں۔ تو وتی شان ءَ بچار، وتی رتبہ ءَ بچار، وتی قدر ءَ را بچار۔ مرچی فرشتہ تئی سلام ءَ چہ عرش ءَ چیر کپتہ پیداگاں، وتی رتبہ ءَ بچار۔ اے برکتیں محمد الرسول اللہ۔ سلام ہی حتی مطلع الفجر۔ عزیزان محترم، خداوند ذوالجلال چیزی کہ زبان کنتے، چیزی کہ وعدہ کنتے، چیزی کہ قول کنتے، اللہ خود قرآن توکا گوشی، ولا تحسبن اللہ مخلف وعده رسله ان اللہ عزیز ذو انتقام۔ اللہ تعالیٰ چیزے کہ رسولانی گوما زبان کتا پورا کنتے، محمد گوما چیزے زبان کہ پروردگار کتا پورا کنتے۔ مارا شانزدان یقین ہے، اگر مرچیگیں شپ توکا ما اخلاص گوما وتی رب ءَ را توار بجنے، پروردگار مارا معاف کنتے۔ اللہ وعدہ ہیں، اللہ وتی وعدہ ہیں، ان اللہ لا یخلف المیعاد۔ گوستگیں تمام تاریخ ءَ بچار، اللہ ہر وعدہ کتا پورا کتا۔ مرچی وقت نیست کہ شمے دیما من یک یک نبی واقعہ بیان بکناں، لیکن بیائے کمکیں نمونہ پیش داراں شمارا تاکہ مارا وتی رب سرا اعتماد بہ بی، رب سرا بھروسہ بہ بی۔ اعتماد و بھروسہ گوما دعا لوٹے، انشاءاللہ دنیگا زبانا چی دعا در نے پیسرا قبول بی۔ بنی اسرائیل وتی شامت اعمالا چی، خدائے نافرمانیانی سببا چی، پروردگار ذوالجلال آیارا فرعون ڈول جابریں بادشاہی دست چیرا غلام کو۔ اشیا مزنیں اذیت دا، مزنیں تکلیف دا، تمام قوما را ذلیل کتے، رسوا کتے، خوار کتے۔ باز اشانا گویا کہ عذاب داتی، یک مدتے تک فرعون غلامی توکا رسوا اتاں۔ تا وقتے تک اشانی دی کہ ما رسوائیں، ما خواریں، وتی کتگینا پشومان بیتاں۔ اودا چہ کہ چٹتاں لوگا اتکاں شپانی نیما گریتے کہ اللہ، ما گوہ وارتا، اے اللہ، نبی دیم بدے کہ مارا چرشی پنجگا چی آزاد بکا۔ نی ما نبی قدرا کنے، نی ما نبی شرفا کنے، نی ما نبی عزتا زانے، ما گوہ وارتا، ما غلط کتا، مولا مارا مئے کتگینانی سزا پورا رستا، پروردگار مارا چرے فرعون مصیبتا آزاد بکا۔ بازیں گریوگ و فریاداں خدائے ابر رحمت جوش توکا کئے۔ ہاں، زانے پرچی، زانے پرچی، ہی گریوگا مزنیں اثرے ہستے۔ آہا، سبحان اللہ۔ مزنیں اثرے داری گریوگ۔ مجنون کہ یک معمولی مردمے ءَ، نہ نماز، نہ روچگ، نہ زکات، نہ حج، معمولی انسانے ءَ۔ دنیا ءِ مردمانی گورا دیوانہ نام تے، مجنون نام تے، ہر جاگہ شو سنگش جا۔ یک ٹکئی مردمانی گورا قیمت نیست آئی ءَ۔ اشیا ہم یک شپے اللہ بارگاہ عرض کو، اے پروردگار، خدایا منی حالا بچار، من چتو بزگاں۔ منی حالا بچار، من چتو بزگاں۔ کدی من جنگلا کپتگوں، کدی درچک و دارانی توکایاں، کدی پٹ توکایاں، کدی کوہستان سرایاں۔ سردیا من تباہاں، گرمیا من برباداں، واب منا نیستیں، آرام منا نیستیں، سجیں شپا دنیا آرام کنگے، من چیٹک جنگایاں۔ خداوندا، آخر اے مصیبت تو منی دل توکا چیا پیدا کو؟ اے لیلا نبی مصیبتی بھی منی گٹا لوگ بھی۔ یک شب مجنوں بخلوت گاہ راز، گفت اے پروردگار بے نیاز۔ اے بے پرواہیں ذات، ترا کسی پرواہ نی، تو بے نیازیں ہستی ئے۔ کمکی وتی غلام نیمگا بھی دلگوش بکن کہ منا گوں تو یک عرضے ہستیں۔ تو چرا نامم بہ مجنون کردہی، عشق لیلا در دلم چون کردہی۔ اے اللہ، تو منا پرچی دیوانہ بنائین؟ ہر کسی زبان منی نام مجنون، دیوانہ من رسوا سر بازار۔ ظاہر بیاں سنگ وراں ڈوک وراں، اور اے منی شومیں دل توکا یک وتی معمولی بندئی محبت پرچی پیدا کو، لیلا عشق توکا منا پرچی گرفتار کتے۔ کردئی خار مغیلان بالشم، می‌برم شبها بہ گردون نالشم۔ دنیا لوگ توکا آرام کنگئے، لیکن منارا بچار کہ من ادا کدی ای کنٹ منی سر چیریں، کدی ای ہشت منی سر چیریں، من ادا خوار و بزگاں نہ واب نہ آرام، اور منی چیت کے توار آسمان روتیں۔ ہاتفش گفتاں کہ اے مرد غریب، بچارے مہربانیں ربا، یک دیوانے، یک گنوکے، نہ نمازے، نہ روچگے، نہ عبادتے، نہ بندگی، یک جنینے عشق توکا دیوانے۔ آئی بھی وقتی توار جا، مولا کمو منی نیمگا بھی دلگوش بکا، منی حالا بھی بچار۔ خدائے رحمتا بچار کہ خدا ہمیں گنوکے نیمگا بھی متوجہ بھی۔ چشیں کریمیں خدائے، ایک گنوکا توار پر کو، اللہ گنوکے بھی گوش داشت۔ ہاتفش گفتاں کہ مرد غریب، لاجرم کردم ترا غمہا نصیب۔ اللہ تعالیٰ گو کہ او غریب کے مردکا، بے شک من تئی سرا بزگ بی، واقعی من ترا مزنیں غمے توکا گرفتار کتا، واقعی تئی حالت بزگیں، واقعی تو نہ شپا واب و نہ آرام، لیکن اشی سبب گوش بدار تاکہ ترا وتی ہمیں نالہ و فریاد توکا بھی لذت برسی۔ انچو مدتا تو چیت کہ جتا فریاد کتا، مچ کنٹ سر چیرا کتگا اور شپا سردی گا کپتگے، تو انچو فریاد کتا، لیکن ترا اطمینان نبی، تنی پمشکا شکایت کنگا ہے۔ بیا رازا من ترا گوشاں کہ تاکہ چدو بعد نی ترا سکون برسی اور ہمیں فریاد توکا بھی ترا لذت برسی۔ بے شک من ترا غم دا، تکلیف دا، فریاد بھی من دا، لیکن زانے من پرچے ترا داتا؟ فرمائنی، خوشنما ید نالہ شبہائے تو، خوشنما ید نالہ شبہائے تو، ذوق ہا دارم بہ یاری ہائے تو۔ اے مجنون، او دیوانہ، ترا معلوم بہ بی، اے چیتکانا تو جنگائے مردمانا وش نباں، بلے منا سک وش باں۔ تئی فریادا من گوش دارگایا، تئی نالہانا من گوش دارگایا۔ منا اے تئی فریاد، اے آہ و زاری، اے تئی چیت کے توار، منا اے قدر پسند ہے کہ من دلگوشا ہمے نیمگا کنگایا۔ پمیشکا اے دردا تئی سینہ ءَ چی نکشاں کہ تو چیتک جنان بہ بے، من گوشداران کناں۔ مجنون وتی قسمت ءِ سرا ناز بکاں کہ رب لیلا تئی شیدا و عاشقیں۔ کار لیلا نیست ایں کار من است۔ کار لیلا نیست ایں کار من است۔ حسن لیلا عکس انوار من است۔ او مجنون، لیلا ءِ ہوپی ہبرے نے، لیلا کئے کہ ترا دیوانہ بکاں۔ منا چونکہ تئی گوما تعلق بیتا، لہذا لیلا ءِ حسن ءِ بہانہ ءَ من وتارا ظاہر کتا تاکہ تو منی عشق ءِ توکا دیوانہ ببے۔ کار لیلا نیست ایں کار من است۔ حسن لیلا عکس انوار من است۔ اگر پروردگار ذوالجلال یک دیوانہ و گنوکی اگا گوش داری، او امتان محمد، اگر ما شما فریاد بکنے، وتی رب ءَ توار بجنے، بگوش کہ پروردگار مئیگا چتو گوش نداری۔ آ رب کہ اسے یک دیوانہ اگا بھی گوش داری، ما شما نہ کہ محمد ءِ امتیں، ہمائی نام ءِ گروکیں، اور آئی رب، آئی لوگ ءِ توکا اللہ ءَ گا اتکگیں۔ اور ادا ما شما اگر وتی رب ءَ را توار بجنیں، خصوصاً اے شپ ءِ توکا کہ رب خود پیداگیں جست کنگا کہ بگوش او بندہ، چی حاجت دارے، چی طلب دارے، چی خواہش دارے، مرچی خزانہ من پچ کتگاں اور دوئیں چنکاں پر کنگا ہیں، دہگا ہیں، چی لوٹے مرچی بزیر، روپان کن برو۔ تو عزیزان محترم، بنی اسرائیل ءَ دعا لوٹے، خداوند ذوالجلال ءَ قبول کو اور گوشتے فکر مکنے، من شمے نجات ءِ واسطہ، شمے بچائینگ ءِ واسطہ نبی دیم دیاں، نبی دیم دیاں، آ نبی شمارا چہ اے فرعون ءِ پنجگا چی آزاد کنتے۔ نی حیران بیتا کہ خدا چطور دیم the, خدا چہ پیما دیم the؟ گوشتی دیم دیاں، بلے مشکل گندگ کئے۔ راہ بنداں، در بنداں، اور ادا و چشیں مردم مئے توکا و بودے نیستیں، اے چطور اللہ تعالی نبی دیم دنتیں؟ اور اودا فرعون ءِ تمامیں انتظام برابراں، ادا نجومی نشتگاں، ادا رمل والا نشتگاں، ادا جوتشی نشتگاں۔ ہر یک کارے کن پیسر اشانا گوشی بچارے باریں استار چطوریں، بچارے اے کار بکناں یا مکناں، آئی ہمشی سرا و حکومت کنگیں، چلائینگیں وتی کاروبارانا فرعون۔ اناگہا یک روچے درستیں جوتشی اور رملی اور پوتی پٹ درو نشتگاں، سیاہ دیمگا گتگاں۔ گوشے زانا بلکش مرتا۔ فرعون ءَ گو، ہاں خیرے، مرچی منی دل و پریں، شمارا چی؟ مرچی شما چو سیاہ سیاہ بنڈ پیما نشتگے۔ گوشی بادشاہ جستا مکن، جستا مکن، تئی تخت چپی بیگ ٹیم رستا۔ ارے چتو؟ چتو؟ او بابا، شما منارا و پہ زندہ ہاتی نی کشتاں۔ بگوشے آخر اشی تدبیر مدبیرے۔ گوشی ہبر اشے، مئے اے حساب گوشگیں کہ ہما مردم کہ تئی تختارا چپی کاں، تئی حکومتا چپی کاں، تئی جندارا تباہ کاں، مئے اے کتاب ما ہر ڈول سرجنے چارے، دے اے ہمے گوشی کہ آ کہ استیں شکم مادر تہا اتکا۔ نی مشکلے، نی اتکا شکم مادر توکا، نی 9 ماہ پورا کاں ڈنا در کئے، ورنا بی، جوان بی، اے ترا برابر کاں۔ فرعون لگے کندگا، کندگا لگے، ارے ہمشی واسطہ شما مونڈار داتا، اے وہ بالکل معمولی ہبرے، اشی علاج معمولی ہبرے۔ اے گو چی علاج ایں؟ علاج ہمشیں، من زاناں منی دشمن بنی اسرائیل ءَ، چمدا چی در کئے مارے آستین بی۔ لہذا بالکل آدم شماری بکنے، تمام بنی اسرائیل ءَ کہ چنچو جنین آں، اور ہر یک جنینی ءِ پورا نگرانی بکنے کہ کیارا امیدواری ہستیں، کیارا نیست۔ ہر جنین آدمے کہ امیدواریں، آئی ءِ پورا نگرانی بہ بی، آئی ءِ 9 ماہ کہ پورا بیتیں، آئی ءَ را بچارے کہ مردین چکے کہ جنین چکے پیدا بی۔ اگر مردین چکے پیدا بی، ہما ساعت ءَ کشتی۔ کجا چی کہتی پیدا بی گوشی، ما آئی ءَ ہمدا ختم کناں۔ بیچارگیں فرعون ءَ وتی طرفا وتی عقل لڑائینت، جہدے کو۔ ومکروا ومکر اللہ، ومکروا ومکر اللہ، واللہ خیر الماکرین۔ بیچارگیں فرعون گوں وتی نجومیانی گوما تدبیر کنگیں کہ چک پیدا بی ما ئے کشیں۔ اور اللہ تدبیر کنگیں کہ منی رودینا، منی سنبھالا، منی تئی کٹے توکا کارن دیانے۔ سبحان اللہ۔ خدایا تئی شان۔ بود ہر کسے را دگرگون رائے، بود ہر کسے را دگرگون رائے، مگر نباشد مگر آن کہ خواہد خدائے، نباشد مگر آن کہ خواہد خدائے۔ ہر کس کہ ہستی وتی تدبیرا سٹک پٹکا وتی جنتیں، لیکن بیت ہما کہ منی پروردگار لوٹی۔ عزیزان محترم، چنانچہ حضرت موسیٰ علیہ السلام ءِ مات، وقتے کہ آئی ءِ شکم ءِ توکا حضرت موسیٰ قرار گری، اے فرعون پہ حضرت موسیٰ ءِ ترسا چے کہ باریں بلکیں ایشی ءِ چک موسیٰ ایں، بلکیں آئی ءِ چک موسیٰ ایں، بلکیں آئی ءِ چک موسیٰ ایں، ایشی ءَ بدنصیبا صد ہزاراں طفل سر ببرید شد، صد ہزاراں طفل سر ببرید شد، تا کلیم اللہ صاحب دید شد۔ ہر چکی پیدا بی فرعون جلاد پیما کشانش کان۔ اللہ تعالیٰ فرمائنیتے، یذبحون ابناءکم ویستحیون نساءکم وفی ذلکم بلاء من ربکم عظیم۔ فرعون ءَ بچار چی کو کہ شمے مردیں چکی درو کشان کتاں اور شمے جنیں چکی درو زندگ داشتاں، چونیں امتحانے توکا ات شو۔ پھر شما، فرعون ءِ مرضی ہمیش ات کہ اے چکانی توکا یکے ضرور موسیٰ ایں، من آئی ءَ را نیلاں کہ پشت بکپی۔ عزیزان محترم، تدبیر کند بندہ، تقدیر کند خندہ۔ تدبیر کند بندہ، تقدیر کند خندہ۔ ما در چه خیالیم، فلک در چه خیال۔ ما در چه خیالیم و فلک در چه خیال۔ ما خام خیالیم و فلک پختہ خیال۔ ما خام خیالیم و فلک پختہ خیال۔ عزیزان محترم، تاکہ ہما روچ رسے کہ حضرت موسیٰ پیدا بی، نی کہ پیدا بی حضرت موسیٰ مات ترسگا لگے کہ ہنی پولیس کایا، ہنی مردم کایا، ہنی جست پرس کنوک کایا کہ نی ادا چکی ضرور نی پیدائش ٹیم انت۔ کجی چک پیش دارتی؟ پرچی چک کہ پیدا بی مات یبرے حیران باریں کہ مردیں چکی کہ جنیں چکی، نی کہ چارتی مردیں چکی نی حیران بی کہ ایشی ءَ را باریں خدا نی چون بکاں۔ خوف توکیں۔ فرمائنی، وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ۔ اللہ فرمائنی، ما وحی دیم the, الہام کو، دل توکا خبر دور دا موسیٰ ءِ ماتے گا کہ دل لرزگایا، ما گو أَنْ أَرْضِعِيهِ۔ او مادر موسیٰ، پرچی ترسے؟ شریں چکی من ترا داتا، شیر بمیچین۔ حیران ہے، چک گریوگے، شیری بدے۔ سبحان اللہ۔ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ، اگر تئی دل نہ سگی، ترس زیادہ ایں، خوف زیادہ ایں، تو سمجھے بلکہ ہنی مردمے برمش بہ بی منی چکارا بہ با۔ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ۔ گڑا تو چش بکاں، کسانوکیں صندوقے اڈ بکاں، کرپاسے مان بکاں، اور اے وتی چکا آئی توکا بواپین، اور چی بکن اشیارا، اشیارا بزیر برو بہ دریائے نیل توکا دور بدے۔ اشیارا بزیر برو بہ دریائے نیل توکا دور بدے۔ ممکن ہے تی دل توکا خیال بہ بی کہ منی دلا چی گوات جنتی، چو فرعون مردم براں کشنتی، چو من دستان وت برواں دریایا دور بدیانی۔ خبر و یکیں۔ فرمائنی، ولا تخافی ولا تحزنی، ولا تخافی ولا تحزنی۔ بالکل خوف مکاں، بالکل غم مکاں، پرے چکی گی ہے مادر موسیٰ۔ ہچ خوف مکاں، اے چکی اسے، اشیارا ہچ گزند نرسی، نقصان نرسی۔ موسیٰ علیہ السلام مات دلا خیال بی کہ ٹھیکیں، اللہ حفاظت کاں، سنبھالیتے، زندگ پشکپی، بلے منی دلا چہ گوات جنتے کہ من وتی چکا نگنداں۔ منی دلا چہ گوات جنتے کہ من وتی چکارا شیر نمیچیناں۔ من وتی چمانا چہ پیما صبر بدیاں کہ موسیٰ جمالا نگندنتے۔ تو اللہ تعالی فرمان کو، فکر مکاں او مادر موسیٰ، من اللہ ہر کسی گوما زبان کتا، وتی زبان پورا کتا، بچار کہ من گون تو بھی یک زبان کناں۔ منی زبان بچار، انا رادوہ الیک۔ اے حضرت موسیٰ ءِ مات، ما تئی چکارا، تئی فرزندارا پدا کاریں تئی کٹا رسینیں۔ عجیب، خدائے شان ءَ بچارے عزیزان محترم۔ حالاتاں بچارے کہ فرعون ہمے چکے واسطہ 70,000 چکی کشتا۔ اور اللہ گوشگئی تو فکر مکاں، من تئی چکارا دریائے دور بدے، زندگی پش گیجاں، پدا کارانی ترا رسینانی۔ اور تو یہ فکر مکاں کہ بلکہ دو چار روچے واسطہ چک تئی گورا کئے، اللہ تئی وتی وعدہ پورا کو، ماہے کپے تئی گورا بی، رند پدا گراں برنت کشنتی، نا، ای نمیری۔ پرچی؟ وجاعلوہ من المرسلین، وجاعلوہ من المرسلین۔ اے مزن بیتیں، جوان بیتیں، اور رندا اشیارا ہما عمرا کہ رسی کہ من اشی سرا تاج نبوت ایر کناں اور اشیارا رسول بنائیناں۔ ہاں، نی حضرت موسیٰ ءِ مات دل قرار گپت، خدا ءِ وعدہ ءِ سرا اطمینان بی۔ چنانچہ عزیزان محترم، یک وت حضرت موسیٰ ءِ گوہاریں مدد ءِ گوما، آئی مات چی کنتے، صندوقی اڈ کنتے، نرمیں کرپاسے مان کنتے، وتی ماہارا، وتی نور دیدہ یارا، وتی نور چشمی یارا بہ دستان خود صندوقا کنتے، گوہارا را دنتے کہ بزیر اشیارا برو دریا دور بدے، منی دل نہ سگی۔ برو تو دور بدے دریا، لیکن خیال بدار، دور دورا بتر بچار کہ چک سر کجا رو کپی۔ عزیزان محترم، عزیز محترم، یہ کایاں چکار دور دا، گوہار دور دور چارگئیں، ماتارا چک بیتا چک، لیکن چکا نہ گندگئیں، کٹی خالی ہیں، دل زخمی ہیں۔ یا اللہ وتی وعدہ ءَ پورا کنتی، بلے نزاناں باریں یبرے منی خون ءَ خشک کنی کاری تی، باریں چنت روچ لگی۔ نی خدا ءِ شان ءَ بچار، اللہ ءِ شان ءَ بچار، منی عزیزاں، خدا ءِ سرا اعتماد بکنے، بھروسہ بکنے۔ اللہ ءِ شان ءَ بچار، اے دریائے نیل موجی صندوقا را برگایاں، پیتیا را برگایاں، چک روگئیں۔ تاکہ دریائے مزنیں شاخ ڈنا چی گوزی اور یک کسانیں ہردیں شاخے کہ فرعون وت اڈ کتا وتی محل باغ توکا برتگی۔ اے قدرت خدایا بچار کہ اے صندوق مزنیں شاخ یلو دنتے فرعون باغ توکا پتری۔ ارے دشمن گورا روگی، وہ دشمن ہمشی شوہاز ہیں وہ۔ اے بیچارگیں گوہار حیران بی کہ ای و اینگو شت، ای و دشمن دستا کپی۔ چنانچہ ای وتارا بیچارگ ہم پشتی نیمگا چی یک بہانہ یا باغ توکا با کہ چی بی بارے منی براتک سرا بیچارگے گا۔ فالتقطه آل فرعون ليكون لهم عدوا وحزنا۔ اللہ تعالی فرمائنی تے کہ گڑا اشیارا چست کو فرعون جنیں آدما چست کو آرت، پرچا دزگوہاراں دی کہ اے بلاہیں پیتی پیداگیں زرت آرتے۔ فرعون ءِ جنین بی بی آسیہ ءَ گو، بیارتے چاریں۔ نینی کہ پچ کتے چارتے، حضرت موسیٰ ءِ حسن، حضرت موسیٰ ءِ جمال، حضرت موسیٰ ءِ چمانی نور، حضرت موسیٰ ءِ بچکندگ، اے ہزار جان ءِ سرا بی بی آسیہ عاشق بی۔ گوشی ماہ زیباست ولے، ماہ زیباست ولے، روئے تو زیباست ازو۔ ماہ زیباست ولے، ماہ زیباست ولے، روئے تو زیباست ازو۔ چشم نرگس نکنم، چشم تو رعناست ازو۔ ماہ روشنے، لیکن ماہ چی تو روشن ترے۔ نرگس گوشی کہ منی گویا کہ حسن چمانی شریں، لیکن او نرگس بیا موسیٰ ءِ چماں بچار تو شرمندہ بے۔ ہزار جان ءِ سرا عاشق بی۔ خداوند ذوالجلال ءَ موسیٰ علیہ السلام ءِ محبت بی بی آسیہ ءِ دل ءِ توکا پیدا کو۔ چنانچہ قرآن ءَ گوش دار۔ چی گوشی بی بی آسیہ؟ زیری کٹی کا، بجائے اشیا کہ زہم چیرے بدا۔ گوشی، وقالت امرأة فرعون۔ دیما چی پیدا جی فرعون۔ فرعون اتک رسے۔ فرعون گو چی؟ گوشی چکی۔ چکی؟ بلکہ بنی اسرائیل چکی۔ بیارے جلاد بکشتی۔ فرعون وتی خیال توکا، بیارے بکشتی۔ موسیٰ علیہ السلام گوہار بیچارگ لرزگا لگے کہ منی برات باریں حال چی بی بی۔ بی بی آسیہ دیم ترین گوشی، وقالت امرأة فرعون قرة عین لی ولک، قرة عین لی ولک، عسیٰ ان ینفعنا او نتخذہ ولدا۔ او فرعون، بچار اشیارا کہ اشی چارگا چی چمے ہنڈال سرد بینتیں، تو بی بی اولادے، من بی بی اولاداں، بیا اشیارا زیری رودینے تاکہ اے مئے چمانی سرد کنوک بی بی، اشیا رودینے مئے گو تئی چکیں اور اولادیں۔ عزیزان محترم، تو زانے فرعون دلا نہ کپتی خبر، بلے فرعون ڈنا فرعون ات، جنین دیما روباہ ات۔ اور پدا قدرت کار اڈ کنگیں برزا چی۔ ربا یک وعدہ کتگا گو حضرت موسیٰ ماتا پورا کنگی تے۔ شری گوشی اچ بزیر رودینے۔ نی رودینے، نی سوال اشے کہ ای و چکی شیر لوٹی، شیری کئے بداں؟ اعلان کتے کہ بیائے جنی آدماں دائیاں، بیائے یک چکے مئے گورا ہستیں، شیری میچینے ما شمارا پگار دیں۔ ہر کس کہ کہتی حضرت موسیٰ علیہ السلام کٹا کنت کہ شیری میچینے، وحرمنا علیہ المراضع من قبل۔ اللہ فرمائنی کہ من موسیٰ علیہ السلام ءَ را گو خبردار، تئی سرا حرام یکی شیرا نہ مچے۔ شدا چنگ بہ بے یکی شیرا نہ مچے۔ موسیٰ علیہ السلام چنگو شدیگیں، ہر جنین کٹا کنتے کہ شیرا بہ مچی سنٹا آنگو تاب داں لگی گریوگا۔ نی حضرت موسیٰ ءِ پرورش کنگ اشانی واسطہ درد سر بنے تاکہ نی چتو بکنے کہ اشارا خاموش بہ بی و شیر بہ مچی۔ نی ہما وہدی ہما گوہارک دیما کنزی۔ فقالت هل أدلكم على أهل بيت يكفلونه لكم۔ یک جنینے ہستیں، اگر آ بہ منی، امیدیں آئی شیرانا اے چک وا۔ موسیٰ علیہ السلام گوہار گوشگیں۔ جنینے یکی ہستیں، بلے منا بھروسہ نہ کاں کئے۔ بلے اگر گندے بہ منی شمئے قسمت زور بہ بی، گڑا ہمائی شیرا امیدیں وا۔ نی لگتا منت کنگا، خدا ءِ واسطہ بگوش، آ جنین کجیں؟ آ ہرچی لوٹی ما دیں، ما آئی کوشاں سرا کنیں۔ اگر آئی شیرا بہ مچی، خدا ءِ شان ءَ بچار۔ چنانچہ عزیزان محترم، یہ ہمراہ کنتے کاری تی وتی ماتے گورا۔ گوشی ایش، شنت زیر بیارے۔ کہ گوشی اماں، برے، مئے برات کہ اسے فرعون دستا کپتا۔ گوشی ہاں۔ گوشی بلے فکر مکاں۔ آ گوشی منی چکیں، نی شیر کسی نمیچی، نی ترا پگار بھی خدا دیائے، نی تی چکا بھی ترا رسیدی۔ حضرت موسیٰ مات چتو خوش بی زانا۔ اللہ تعالیٰ فرمان کنتے، اے مادر موسیٰ، بچار خیال بکاں، چکارا گندے وتا شکین مکاں آئی سرا، تاکہ آ شک مکناں کہ تئی چکیں، وتا دور دور بدار۔ شکین نہ کنے چکے سرا کہ دیریں چہ تو جدا بیتا نی گندیے، بلکیں ہرجے آئی سرا چو مبیتی راز فاش بی بی۔ کم و صبر بکاں۔ لیکن اللہ فرمائنتے کہ آئیا را ہما گو، لیکن فرمائنی آئیا را یک کر کاں، قلب منی دست توکیں، من آئی حفاظت کناں۔ وأصبح فؤاد أم موسى فارغا إن كادت لتبدي به لولا أن ربطنا على قلبها لتكون من المؤمنين۔ عزیزان محترم، مادر موسیٰ وقتی کہ وتی چکارا گندی، وتارا کم و گران داری۔ چی خبرے شما منا لوٹائینتا؟ اے چکارا بچار تئی شیرا نہ مچی، نہ مچی۔ بس ہر چکیارا من بمیچی نا، من بمیچی نا۔ بچارے مردم باز ہمشی کسی گا نہ مچی۔ تو خدائے واسطہ بچارے، بچارے مچی نہ مچی۔ چے کنے نی شما مارا لوٹائینتا، میں بادشاہ تاں۔ بیارے بارے۔ نی کہ آرت موسیٰ ءِ مات ءَ بو لگے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پیسرا دپارا پچ کنتے کہ کجے منی ہما چشمہ شیرین۔ شیرا ہنچو ورگا لگے کہ سبحان اللہ، وارتے سیر کو واب کپ۔ نی منت کنگایاں کہ خدائے واسطہ اشیارا تو شیر بمیچین، گوشی منا فرصت نیست۔ گوشی تو ہرچی لوٹے ترا دئے۔ پگار مقرر بی، چکارا شیر بمیچین، بسنبالے، رودینے، الحمدللہ۔ اللہ فرمائنی، فرددناه إلى أمه كي تقر عينها۔ ما موسیٰ علیہ السلام ءَ را گو پدا آئی ماتا رسینت، ہنچو کہ ما وعدہ کتگ ات، كي تقر، تاکہ آ وتی چمانا سرد بکاں، ولا تحزن، تاکہ آئی غم کہ اسے دلے در بیتیں، ولتعلم، تاکہ آئی یقین انگا مضبوط بی بی اے ہبرے سرا، إن وعد الله حق، تاکہ آئی را اے ہبر زیادہ یقین بی بی کہ خدا وقتی کہ وعدہ کنتے، خدا وعدہ سچائیں۔ ولكن أكثر الناس لا يعلمون، لیکن مردم کہ استیں اے ہبرا را نزاننت، خدا ءِ سرا بھروسہ نہ کنا، وتی سرا بھروسہ ایں، وتی دست ءِ سرا بھروسہ ایں، وتی پاد ءِ سرا بھروسہ ایں، لیکن رب ءِ سرا بھروسہ نیست ایں۔ خلاف وعدہ محال است کز کریم آید۔ خلاف وعدہ محال است کز کریم آید، لئیم گر نکند وعدہ را وفا شاید۔ عزیزان محترم، موسیٰ علیہ السلام پرورش حاصل کنگیں شہزادگانی پیما، معمولی نا، شہزادگانی پیما پر موسیٰ علیہ السلام وتی مات ءِ لوگا بیتینتی، چو ناز و نعمت سر پرورش نہ بیتگا، چو کہ فرعون ءِ لوگا پرورش بیگیں۔ ہزارانی خوراک، ہزارانی لیبوک، ناز و نعمت توکیں۔ اور فرعون ءَ چے کتگا؟ فرعون ءَ وتی ہر یک ریش میدارا مرواردے گوما کماتا بیتا۔ پرچے مرد خدا بیتا درستانی، اے دگرانی ریش و ہشکیں میدا، اے بھی ہنچو مید بی بی، گڑا ایشی اور دے خدائے توکا چو فرق بی، تو ایشی مروارد کماتگے تاں، ترپتگے تاں۔ حضرت موسیٰ علیہ السلام کمکے کہ ڈلگو بی، دستانی سرا بی، یک روچے یتک بی بی آسیہ ءِ گورا چہ پچ گپتے، کٹے نادینت۔ کٹے نادینت، دوئیں دستی ریشاں سک کت۔ یبرے کہ چکتنتی، مروارد درو جہلا شت۔ خدائے بے عزتی بیتن۔ گوشی گندے نا، عاقبت گرگ زادہ گرگ سواد۔ اے ہمائے من گوشاں، اے ہمائے کہ من چپی کاں۔ جلاد، بیا ایشرا کش۔ بی بی آسیہ دی کار خراب بیتا۔ گوشی تو گنوکے، چکے، معصومی، آنی چیزاں تو خدائیت ریشاں مگر۔ مزن بی، عقلی کئے، ہوشی کئے، گڑا تئی ادب کن۔ تو ہمشی بس غصہ آتکے، گوشی، نا، ایشی سک ہوش آ، من گندگانی پہ زانت چکگا انتش۔ بی بی آسیہ گوشی، نا بابا، تو گنوکے، اے چی ہبرے؟ تو ایشی دیما آسے ایر کاں، مساتا آسا زیری دپا کا، چیزا آسے۔ گوشی، نا، نا، اے آسا کدی دست پر نہ کاں۔ گوشی، تو بچار۔ یک نیمگے آس شیر کو، یک نیمگے میوہ اور امب و انگور شیر کتاں۔ فی یلا دے چکارا بلے رو۔ حضرت موسیٰ علیہ السلام آتکت، دست دلمانگا کہ انگور نیمگا دراج بکا، جبریل امین جت یک شہماتے دستارا۔ جتی شہماتے دستارا، نظیر انگورا کار خراب بیتے۔ آ شہماتے کہ لگے جبریل ءَ، جبریل ءَ را کس نہ گندی، شہمات کہ لگے جبریل دستے، ایشی دست با آسا کپ، چست کو، دپئی کو، دپی ست۔ زبان چچ بی حضرت موسیٰ علیہ السلام ءِ۔ چست کو، بی بی آسیہ ءَ گلاش کو، گوشی، گندے نا، چکی چیزاں، اگر بزانتیں تی انگوری وارتگا، آسے نہ وارتگا۔ ہاں، شریں جلاد، تو برو واپس۔ تاہاں کہ حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام نی ردنے، نی مزن بی، پاداں ترگا لگے، مستر بی کمکی، شکر ورنائی وتی رسیت۔ نی تری، خداوند ذوالجلال ءَ یک قوتی اور یک طاقتی داتگت۔ ودخل المدینة علی حین غفلة، علی حین غفلة من اہلها فوجد فیها رجلین یقتتلان۔ یک نیم روچی وقت ءَ درت سہل ءَ چہل قدمی ءَ۔ اے ہما ٹیمے کہ مردم لوگ ءَ آرام انت، گرمے۔ درت دگندی دو مردم ءَ جنگ ءَ۔ یکے حضرت موسیٰ ءِ وتی قوم بنی اسرائیل، یکے فرعون ءِ مردمے، قبطی۔ اے دوئیں جنگ ءَ، نی آ بیچارگیں بنی اسرائیلی نزوری، نی آ ایشی سر ءَ سوارے جنگ ءَ انت۔ هذا من شيعته وهذا من عدوه فاستغاثه الذي من شيعته على الذي من عدوه۔ بنی اسرائیل کہ موسیٰ علیہ السلام ءَ را دی، گوشتے، او واجہ، بچار من جنگیں، من دست قضا کنائیں، من دست قضا کنائیں، من ایشا کشت۔ موسیٰ علیہ السلام ءَ دی کہ برابر سک جنگیں تی، شو، نی وتی دل ءَ گوشی، من ایشی ءَ را گشی نہ، یک مشتی شہماتی جناں گلینانے۔ فوکزہ موسیٰ، فوکزہ موسیٰ، یک مشتی ایشی ءَ را جتی و پہلوانی آ، حضرت موسیٰ ءَ مشتی جت کہ دیرا مجن ایشی ءَ را۔ فقضی علیہ، نی مشت گوما مرد سر لیٹت کپتی، 100 رگا یک رگی نہ جان۔ موسیٰ علیہ السلام حیرانی، ای نسوری بارے۔ ای بارے نسوری، ما و ایشی ءَ را کموکی شہماتو کی جا کہ یک کربے نسوری۔ وتی دلا گوشی۔